تباہی۔ سنگت آتا اینو شیخ درخواست کرے، اسہ ماشاءاللہ پروگرام اس کرینے، بھاز ٹیٹو۔ دا ڈاک ءِ نم کنو سجائفینے، جنگل ءِ ارے، منگل جوڑ کرینے۔ داسہ ای محمد علی خان ءِ ہرفنگ خواوہ، محمد علی خان زونڈ ہنداڑے۔ محمد علی خان بھائی، ایت حوال تینا کہ اینو جاگہ ءِ بدل کرینو نے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میر یحییٰ خان صاحب دا خاص محنت آن وجہ دا سالانہ جشن مننگ ٹی ءِ۔ جاگہ ءِ دا وجہ آن بدل کرینہ کہ سنگت آتا مشورہ مس کہ موسم گوریچی یخ مس، داخہ سال نی کریسہ تہ گیدی چکل ءِ تو موسم برابر اسکہ۔ سنگت آک نی صلاح و مشورہ تسر، داسہ یخ مننگ ٹی ءِ، موسم یخ ءِ، واپس نن تینا ہمے متکن انگا جاگہ غا کان۔ تو ہندا جاگہ ءِ دا ماشاءاللہ شیخ ئنا محنت ٹی نا دا محنت آک اسرہ تو خواجہ استاد داخہ دا جاگہ ءِ گل و گلزار کریر۔ داڑے مچ سنگت آک بسنو۔ داسہ خواجہ استاد آہستہ آہستہ کائک، داسہ ایڑے او خواجہ استاد کاریم تے تن شروع کرینو۔ سردار مراد ءِ او ہم انٹرویو کیک، بقایا سردار مراد ہیت آتے نے مچ پارسا کیک۔ مہربانی محمد علی جان۔ مہربانی۔ ہرا کہ داؤد خان بھاز پرانا ءُ سنگت اسے، مالو آن ہم بسنے۔ داؤد خان بھائی، ایت حوال داخمیکو المی نما۔ اچھا، دا وار جاگہ ءِ بدل کرینرے۔ بس موسم نا وجہ محمد علی پارے۔ ٹھیک محمد بھائی۔ محمد مراد بھائی، ایت نی تینا حال احوال ءِ۔ دا نما خمیکو المی۔